السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی محترمیں سامعیناں، مروچی کسانیں چک کہ ہر لوگ ءَ پیداک بیتیں، آہی متعلقہ اسلام ءِ چی احکام ہستاں، مختصراً شمئے دیما آہانا عرض کناں۔ اول اشیں کہ ہر لوگے توکا بچکوے جنکوے پیداک بیتیں، تو باید اشیں کہ ما آہانا مبارک باد بدینیں، آ چاہے جنکوے بی بچکوے بیتیں۔ نمبر 2 اشیں کہ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ وقتے کہ حضرت حسن پیداک بی تو آہی ءِ راست گوشا بانگ داتی۔ تو اسلام ءِ حکم احکام ہمیشاں کہ کجام بھی چکے پیداک بیتیں تو آہی ءِ راست گوشا ما بانگ بدییں اور چپے گوشا اقامت بکنیں، تاکہ کسانیں چکے گوشانی توکا اولی جو آواز سر بہ بیتیں، آ اللہ تبارک و تعالی ءِ نام سر بہ بیتیں۔ نمبر 2 اشیں کہ چکے وقتے کہ پیداک بیتے، کسانیں چکے، یکے اشاں تحنیک عمل، تحنیک اشیں کہ کجام بھی اللہ والا ءِ بزرگے، یا ہما کہ آئی تقوی و طہارت مئے گو شمئے دیما ہستیں، آ یک نائے دانگے یا ہارگے یا شیرکنی چیزے ہمینچو بجائی، ہمینچو بجائی، اور آ وتی ہما لعاب ءِ جاتگیں چیزاں چک ءِ نک ءِ دیما بجنتیں، تو اے بھی رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ سنتیں۔ اور یک عملے اشیں کہ ہپتمی روچا چک ءِ سر ءِ مید ہمینچو ہستاں، آ سایگ بہ بنتیں اور آہانی وزن بہ مقدارا آ نگرہ جو ہستیں، آ صدقہ و خیرات کنگ بہ بیتیں۔ اور مستریں چیز چک ءِ نام بندگیں، چیا کہ نام انسان ءِ پجاریں۔ اور حدیث توکا بھی ہمے کہتیں کہ قیامت روچا انسان آہی ءِ ناما چہ توار پر کنگ بیتیں۔ تو نام ءِ ایر کنگ ءِ متعلقہ بھی اسلام ءَ جو ہستیں احکام گوشتگاں گوں، لیکن مروچی ما نام ءِ ایر کنگ ءِ متعلقہ باز افراط و تفریط ءِ شکاریں۔ لہتی و اے گوشتیں کہ نام ہنچیں بباں کہ کسی دننگت نام نہ بیت، ہنچیں نام منی چوکا پر ببی۔ لہتی و ہنچیں نام بندیتیں کہ آ نام بدفالی ءِ اور ہنچیں آہانی معنی در کیتیں کہ آ وشیں معنی نیاں۔ تو اسلام ءِ متعلقہ چی گوشیتیں؟ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ تعلیمات چیاں؟ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمانی، انکم تدعون یوم القیامۃ باسمائکم و باسماء آبائکم فاحسنوا اسماءکم، کہ شما قیامت روچا شمئے اور شمئے مات و پتانی ناما چہ شمارا توار پر کنگ بیتیں، لہذا وتی شریں نام ایر بکنے۔ اور یک روایتے رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمانیتیں، ان احب اسمائکم الی اللہ عز وجل عبداللہ و عبدالرحمن، کہ اللہ تبارک و تعالی نزدیکا سجنا چہ محبوب ترین اور پسندیدہ ترین نام آ عبداللہ اور عبدالرحمن آ۔ اور ہمے پیما یک روایتے رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمانی، سجنا چہ راستریں نام حارث اور حمام آ۔ اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم باقاعدہ چیزیں نام ایر کنگا رسول اکرم صلی اللہ علیہ وسلم منع فرمائنتا۔ مثلاً یک حدیثی توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم بیان فرمائنتیں کہ احب الکلام الی اللہ عز وجل اربع، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اور دیما اللہ نبی فرمانے، ولا تسمین غلامک یسارا ولا رباحا ولا نجیحا ولا افلحا، کہ شما وتی چکانی ناما یسار، رباح، نجیح اور افلح ایر مکنتا۔ چیا کہ فانک تقول اثم هو، یعنی اگر شما لوگ توکا کائے گوشے کہ رباح، مثلاً نجیح، یا ہمدایاں، تو اگر اودا مباں تو آ چی گوشاں؟ لا، ادا نیاں۔ تو رباح، نجیح، اشانی معنی چی ایں؟ برکت۔ اور ہمے پیما اشانی معنی کامیابی۔ تو مقصد اشیں کہ بدفالی بیتیں کہ کامیابی، برکت مئے لوگ توکا نیستیں۔ ہمے واسطہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم کرا یک شخصے آتک، حضرت سعید ابن مسیب رحمہ اللہ فرمائنیتیں کہ آہی نام حزن ءَ، پتائی کتگا۔ تو رسول اکرم صلی اللہ، اشی معنی سختی، درشتی، اے ہمے معنی داریتیں، حزن، غمگینی ہمے معنی داریتیں۔ تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں، تئی نام سہل۔ آئی ءَ گوشت کہ واجہ، وقتی کہ منی پتا منی نام حزن ایر کرتا، اور چون من تبدیل کنانی؟ چنانچہ آئی ءَ تبدیل نہ کو۔ حضرت سعید ابن مسیب رحمۃ اللہ علیہ فرمانیتیں، ما ہر وقت آ دیست آ یکی درشتگی توکیں، سختی توکیں، ہر وقت یعنی اے نام اثر آہی سرا ہستا۔ بلکہ موطا امام مالک توکا حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ ہما واقعہ مشہور ہیں کہ یک شخصے ات حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ کرا، حضرت عمر جست کو کہ تی نام کئیں؟ آئی ءَ گوشت، منی نام جمرہ۔ جمرہ گوشاں اشکرا۔ پدا حضرت عمر ءَ جست کو کہ تئی پت ءِ نام کئیں؟ انوں تو کئی چک ئے؟ آئی ءَ گوشت، شہاب۔ شہاب ہما شعلہ ءَ گوشنتیں، یا ہما استار کہ آسمان ءَ چہ کپیتیں، ہماہی ءَ را گوشنتیں۔ اور پدا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جست کو کہ کجام جاہ ءَ چہ؟ یعنی کجا کیا گوں تعلق تو دارے؟ تو آئی ءَ گو حرکہ، حرکہ مانا سچگ۔ پدا جست کو کجا نندوکے؟ تو آئی ءَ گو حرۃ النار، حرۃ النار ہما جاہ کہ آس جاہ، یعنی سنگریزہ ہما ڈلیں جاہ کہ اودا مردم سچیتیں۔ اور پدا جست کو کہ کجام جاہ؟ گوشت ذات لظیٰ، یعنی ہما آس کہ مردما گپتیں، ایشی ترجمہ ہمے پیمیں۔ تو اے دراہیں نام آئی ہنچیں اتاں کہ دراہ آس والا اتاں۔ تو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائند کہ جلدی برو وتی لوگا سر بی، تئی لوگ اہل و عیال درو آسا بن داتگاں۔ چنانچہ آ فوراً سر بی اور واقعی ہما پیم بی۔ تو ایشی چہ مقصد ایشیں کہ بازیں نامانی توکا اثر ہستے۔ ہمے واسطہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم یک حدیثے توکا ارشاد فرمائتا کہ شما وقتی کہ وتی چکانی ناما ایر کنے، نبیانی نام سرا ایر بکنے، یا ہما نام کہ با معنی و شریں معنی داریتیں، آئی توکا بدفالی والا معنی مہ بیتیں۔ ہمے واسطہ علماء کرام فرمائننتیں کہ نام ایر کنگ واسطہ بہتر ہوشی انبیاء علیہم الصلوۃ والسلامانی نام بہ بیتیں۔ اگر آ نام نہ تو کم از کم ہما نام کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ ایر کرتگاں، ہما نام، یا ہما نام کہ آہانی وشیں معنی، شریں معنی۔ مثلاً یک شخص، یک جنی آدمی آہی نام عاصیہ یا کہ آہی یک معنی، مختلف معنی ہستے، یک معنی نافرمانی بہ کہتے۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ باقاعدہ نام تبدیل کو اور فرمائتے مرچی کا چرند تی نام جمیلہ۔ تو حدیث توکا بھی کہتے ہیں، ہاں، رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ قبیحیں اور سلیں نام کسی بیتا تبدیل کتگنتے، چیا کہ نام سرا بھی اثر کہتے ہیں۔ اور مئے توکا مئے کوشش ہمیں بیتے ہیں، چکانی ناما ہما نام بکنیں کہ آ با معنی باں، شریں معنی ہن توکا بیتے ہیں۔ اور صحابیات یا صحابیانی نام ہما کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ ایر کتگاں، یا ہما کہ اللہ رب العزت ءَ انبیاء علیہم الصلوۃ والسلامانی نام قرآن مجید توکا ایر کتگاں، ہما نام بہ بنتیں، انشاءاللہ اے نامانی وجہ ءَ۔ اور ہما نام کہ آ شرکیہ نامے، باز رندا آہی ءَ چہ مردم وترا بہ بچارینیتیں۔ ہما نام کہ بدفالی والا نامے، آہی ءَ چہ وترا بہ بچارینیتیں۔ نیک نامی والا اور بامعنی والا نام، اور خصوصاً انبیاء علیہم الصلوۃ والسلام اور صلحائن ناما مردم بزیریتیں۔ اے نہ کہ صرف ملائینگ ءِ خاطرا کہ رخسانہ، فرزانہ، دردانہ وغیرہ وغیرہ۔ اور وقتی کہ مئے استاد گوشی کہ ہچ پش نہ کپی، گڑا پاخانہ نام مردم بزیریتیں۔ اے ملائینگ ضروری نہ، بلکہ اسلام ءَ کہ سوج مارا داتا، ایشیں کہ بامعنی بیتیں۔ اللہ رب العزت صحیح سمجھگ ءِ توفیق بداتیں۔